تون هنگار اسان کارا بس اجو کے بندگن کی تنازا اسان کے محمد ترتے نا مولا مسجد
سني لستا عربي وجه کرے تو مس نوٹ تے آن تا نوٹ فانی آن آخری سور کفن آئے یب بری اندو پر جب کو مس عربی گھوٹ تے آئے کیا مجد آئے شان کرم ہندو اسا جو اکھیوں ہنجوں کریم جو تاک چیم ہے الذين آمنوا به وعزروا انہی تو پہلے پار کر رہے خیر خیرات نماز نیکی کی قبول تھے قرآن پڑھ کی قبول تھے وزا سا فقر تاکہ بدائیں ہاں تاکہ میں مصطفیٰ تے ایمان آنے ادب مصطفیٰ جو کرے احترام کرے تو قرآن دے ونجے احترام مصطفیٰ جو نہ ہے ایمان نہ ہے تو قرآن دے ونجے گارا ہے تو نہ ہے گارا تو گارا ہے تو تریا ہے میرے عشق نبی سینے ونجے سبھی اٹھائے درد سان دعا کرو یہ سرس کا آنجا جاری ہے سبحان اللہ ہر شہر میں ہر گوٹ سبحان اللہ ہر شہر میں ہر گوٹ اجا سا خبر بو دیا ہے تم مو تنوں گے نبی کرا جی سبحان اللہ سبحان اللہ کرو اجتماع ہو سبحان اللہ اور یہ اجتماع خانی ہے یہ اجتماع ہے تو ہے اجتماع Yeah.